ماشي ماهوجي ماشي ده ما وجود دورتشي أو حوا هايسن أو حلو دورتشي أو نقال هايسن أقول يهم باتهاي أقوم بيبا كوبها شد صلي أحمد سنة مريكي توكتي لما يكيري كنت متين عبد الله كيف كان يهو مش ويكوبا جيري يهو ووشي قصودك ما هيدا قوها اللغولي كلاقا والروحان والروحان لبعض صبر تبي ونفس السياسات خلقي وشيغ مستفوي مركا نفس السياسات ومبكر هادين ايان هو أكو عيودي مش حاميش كاسوريين مكيرين لبانتا يسمان لأنه وكلا قوين مسلم الفاكو فاي مكي السياسة دي ميلو مكاكس أولا مطي ومنو لقاقه وهي هذا الراقه وحاقه عينه وطاقه منك يصيد فرعون هذا اللي وحاق ما ساعده المدافع لنا للنعاية راقه والروحان والروحان لبعض صبر ثوية ونفس السياسات خلقي وشيغ مستفوي مركا نفس السياسات ومبكر هادين ايان هو اكو عيودي مرش حاميش كاسوريين مكيرين لبانتا يسمان لانه وكلا قوين وفاش السياسات ومبكيري انو راقه مرا قوسي مرا لقاله مسلم الفاكو فاي مكي السياسة دي ميلو مكاكا صعودة مطي وميلو لقاقه وهي نيكا سبحان الله أدل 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 الفيودة هي وحوية الأديود مصبر وحلقية مصبر بعد الله هاي هدل الفيودة هاي سنغو فارون الله وصوتها يتعب حوية هنا تصبر برتقع في بقلياشي لدك حسوقي واللي وادمان ترقيس وتماضه أروح أنواركا دغوني ما أنواركا waxaan taa ruuxmaanay ka qadlis raaga waruuxaan waruuxaan labaad soo birtay wiilkeena ruuxaanta la yahaado ee askariga ah ee tiktok la tiktok laha waa nin labaad oo soo biiray waxba ma kordhin karo een musabici iyo isaacson waxba ma kordhin karo isaac militarygoodi baan u cunay een waxa weeyaan dawladoodi baan meesha ka saaray anuu waxaan kula tirin lahaa raago raagana kale aad ina gelaad qadlis waxaan kula tirin lahaa een إن هذا سكان نقطة هادير ومريكا يكون نقطة صوتنا وحويا وح الله روح كاجا سكتوني إسحاق ما تج هذا سير ربتينا سير روحان تو كلا أدم بتيك تو يسكتوا دكتور هذا كسوع عيدو ده هو سمعك تا إك هذا اللي هي وحي ما هرجي سالو سلوي هذا يسوع رقنا هان لي رقم بن متلي أنا إنه سن متلين أو سن شقق كل هين واللوجيا سمعنا لأنه وحيسلو حنسلي هي إني مر بقف دبدي شري ama qof meel kale joogay kan sato oo ay tiraahdo hargeysan ku soo dhawayneena waa nafis siyaasadeed halkii uu sheegay mustafa weeye marka nafis siyaasadeed uu bay ka raadinayaan een xabar la weeyay aleeyo ku walata xaaladuna meeshay mar Soomaanta xafladna uma jeedna anagu een dhaqankayagina meel baan koogna waxaan ka dhaxayna waa taqaanaane ay Cabdiqani adeero aduun ilmaayay baa tala sheebna ilmaayay baa tusiyaana yaan lagu qaldin maamulka musabbixiyo ku qaldin xorgal waxaan la qonnin kaalay guryahaagi garaad nimatiin ila garaad baatahay isku soo dhawo sooliya sraagii cayn nin lagu shaqeysto dadkiisa lala dhacara han noqon raago saasaan ku rajaynaynaa wuxuu la wax wax u amal ku rajaynaynaa soo dhawaynta lagu soo dhaweeyey iyo nabadda hal la qaato waa arrin xaaraana weeye nabadana muusa diidan nabadda waxa diidan muusa bixibaa diidan bixibaa nabadda diiday isagaa nabad ogolayn isagaa kala dadka deegaanka ogolayn anagu waxa la wadaa ciid xamada duqaan waxaan weydiinayaa hal su'aal waxaan weydiinayaa raago meesha ma hoggeeyay meesha dad ma u doonay jiray aan waxba haysan oo xeer u doonay jiray oo dhaqaale haysan aqoonyahan baa tahay akooba baa ku buuxa sadda sari ahmad sanad maraykan joogti limba ay keeri kartaa ma tiin abd allah ka kaa raago meesha ay kuma geeyay yaa ugu shaqaysay dadka baahida qaba hal lugo in ka argeysa imankii Soomaaliland tamar daradii iyo dhibaatadii gobolka kaga dhacday ceebti iyo fashilkii oo meel walba laga gaadkaaday maxay hadal marayaan inay in Cabdiqani u yeeraan ana garaa Cabdiqani haagin maanta ma ahayn magaca uu hoon yahay ma yahayn aragtiis in ku yimaado yeelitaankii iyo tal daradii Muuse iyo fashilkii Muuse ku dhacay aha tii diwaanin isaga ID-diisa tusta laakiin waxaan leenahay waa kuwa ku ceyuuday meesha waxa meesha ka soo reeyay ma jirin dhibaato iyo Soomaalilandna waa kala go'een wax dambo isku gaaray ma jirto wada hadalladii waa iyo dhibaato anaga iyo markii hore baan mar walba ismada waxay ku baaqayeen nabad nabadina waa la waayay diin nabadii la waayayna de quri waxaynu kala hadlaan baynu leenahay cabashay iyo nimankii dhalashada laga saaray kuwa aan buulamin noqonaya raagana
هذي وده معفي ما أنت وقولين يا بابا قاطع ليش النبض إنه دد يعني دد كيسية مجاله دي سية لو بنتي زيه هرتجي سينو كبلا بيا هاي يعني عندنا دكومة متلك را عد وكومة تلية أما هو يعني وكو أما ما قلايسا أنا قاعد دد وعيد وحنا أنا قلنا ده لما تلني كقول لي وأنا إن شاء الله باي وأنا هذا الراجع وح إنه أطهقه من كيسية فرعون هذلاي وحما ساعدوا المدافع لنا للدعاية أدمان وحما فقالوا وحن كلها قال انت أدموش هاي وحن ولي عيب هذا العيب عقال لقلي ماشي اسكاقتك إنيد انت سان كلها هاي هكام ديب هو قم وغن هرقيسة هرقيسة وحي دنتي يموسى وحو دمين وادوكت مركا ديب يان لقوا أرقادو هرقيسة كهدلا مروان كمي لحصدين مخلوقات إنها هي وياك بابا. أنا وهم مالنا سمالة فشل كسمالة برهاج مشكلة طيب. سمالة أنا وكم فشل تعرف إن أريمه على كله فشل كده بكيري. راجي ردي من الله ما بتصدق. راجي. أنا ولي كده ما مغلط راجي. ميلو تشوقي ميلو كالة يا ترى. لكن بالبنت قرأت كيس قلوا لي قال أنا قرأت أقرأ علي. إن سمالة لأن مرة واحد صار أبلوبته. وفشل سياسي ذو بكيري. أنا وراجع من أبوس من النقلون. كنت كبير الربان تالي قانا. راجع وقف قرب تشوجا. أودك تشوجي. ما أنت أنا ده ده بتشيف لجسو كي يقدر كاسو كله. والسمال هي مصدق تيم كتصور ولا وريا. تيم بكعك بيجلي يشة. أودك دميجي. أتت كحسوقة. عمولة أنا السمال لاني. ما أنت واحد إنك صار ميسو. السمال عكوا مع مالايدي فولت ما دو. كذا قصدي. السمال لاني حب. حبت بينور حيسا، أما قف مر بالدرب تشيف وساق حيسا، أما قف عن برشلة عن سيف كل هاي، ساق حيسا. أنا قرأت كي جوجل يقانا سيارة دربانته يدت كي ديجا لكن وبيه كمان دبعان كودم بيا. صوت الصوت بيدا مر بمد قدر قدر تشيف وساق حيسا تا. أنا قرأت ماها، أنا قرأت كي جوجل يقانا وقرأت تاع قرأ علي. عبد غني يمين قرأ عبد غني هرجي سيمين. إنك أسو وحنا ركضت إذا أوركا نمسك جيلت، حلنا عن ودين كين الكرن وقت هذا الوتر، هاي الوقت حل قبل دون لها، أنا أصعد وح دنعة وبتك أسلين يا دنعة أصعد يانوركا عنو، وانوركا قف إسكس عمايا وصل شقتي. يانو أركانو. مسلم الفراغ في مركز السياسة دي ميل ومركز الصعود المطاي. وميل ولا خارجه وعي. يالك حلك دي يا. مايو. وح الله لو وحلو كله يا. مترين. إيه. وضيق على مسكين كاه مر بمريك اللوجي يليه. لبدي يكون إيوه. تضبيه طبقي يا تمام سلحه طبقي. أيه مر للسوري حد. وين حاشي مدحتويه ده يستوي. أتوركها سمالن. أيه مر لك يعني. أو يعني ما وضيع له كله جو وضو. أي لا سعمت كيرو مر كان كارها ولا دميو ولا سويستار مر كوري سول سويستار نواتي حدنا حدي تمرت ودي كورو تي قاعد جود بنا صغيرنا ولا سيدر المدن بعترنا وحلاية هلجن كهس عضو هلجن كهس عضو يا الله كلا حرين أرض مر هي على تاو هري عور تمرت ده عكورو تي قاعد جود بنا صغيرنا حنا غلي عنده ويتنا وغير كلا سويستار يسوى المخي يو عفري عبدالله إسحاق يوم مصبيح عبدي وهو شكل شقيه من بوي هجرات لكن لبانته ما سينا بقى هو ما لبانته إسحاق ما بكره بحر